ये कदा से चल रहे हैं मोटर दो हो रहे हैं अरे अबर मोटर को चल ये अबर ना रहा हूं कदा संग चल रहे हैं पूरे दा अबर ना रहा रवान चीज ना अबर जूम कर कुटे اسلم بلا چھوٹا بڑا موٹر نرم اچھے رہے باقی نرم اچھے رہے کرتا ہاں استنی من یا خدا خیر لگا ہے دائیں نے کسی منڈی چوک کسا منڈی کسا منڈی گاڑی ڈکڑ دکان کی موٹر صرف موٹر تو تین الگ بھلے گاڑی کی سوکی نو الک آئیو پانچ سوزکی کے آئیو الگ تھے بدی سوزکی کے ہو موبائل کسی بانڈے چوک تیرو را سگرام روڈ ہاں سگرام روڈ لاندی زیر سیلاب کرا گلے
یار سے پتہ ہی نہیں لگی پڑ گئی زما بخیا یار کی دے سی چنیر مچ سب پتہ ہی نہیں لگی دے نہ تندر را غرزی دلے تندر لگے دل میں میرے میرے دن ہو نہ لا اڈو نہ اڑ کھڑ گئے پتہ بھائی میرے ہوتا ہے تو سر یوں بھی سو خیر ہے یہ بدلے وہ بن کڑے ہوئے ہیں ہاں اڑ کھڑ گئے دادا جتا ہر کو تندر دے تندر والی میرا نیر ماچ میرے اندر ہے ہاں تو تندر ماشاء اللہ یہ کرے تو پانی بڑی سوکھتی راجا سرکار سلام